ተኣምር ክትቢ ኣይነበረክን ማለት እዩ እንድሕር ስራሕ ኮይኑ እንድሕር እንጀራ ክዝዕብየልኪ እንጀራ ክዘብስለልኪ ብዙ ፊልም እዚ ብዙ ድራማ እዚስ ኣብ ዝለዓለ ደረጃ ክበፅሕ እየ እንተይልኪ ማለት እዩ ኢልኪ ብርእስኺ እንድሕር ሓሲብኪ እቲ ሰብ እንታይ በለኒ እንተይኮነ ኣነ እንታይ ይገብር ኣለኹ ኢና ክንብል ዘለና መጀመርታ ማለት እዩ። ሰላም ሰላም ክቡራት ተኸታተልቲ ከመይ እኒአኹም? ኣነ ሰላም እኒአኹ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን። ከምቲ ኣነ ሰላም ዘለኹዎ ሰላም ክትኮንለይ ናይ ልባዊ ትምኒተ እዩ ማለት እዩ። ክቡራት ቤተሰበይ እምበኣርከስ ናይ ሎማዓንቲ ትሕዝተይ ወይ ከዓ ኣድያይ ደሞ ኣብ መጀመርያ ኣብ ሶሻል ሚድያ ቅድሚ 3-4 መዓልቲ ብዛዕባ ንኣርሱና ና ቴዲ ብጣዕሚ ቫይራል ወፂኡ ነይሩ። ንምንታይ እያ ኣርሱስ ምስኡ ትሰርሕ? ሰላምስ ንግስትኺ እያ? ሰላም ፈቲኺ ፀሊእኺ ንዓኺ ብደንቢ ጌራ ትበልፀኪ እያ ብዝብል ንዓኣ ብልቢ ዝነክእ ወይ ከዓ ልቢ ዝሰብር ኣብ ሶሻል ሚድያ ብዙሕ ነገር ተዘርጊሑ ነይሩ ማለት እዩ። ሰላም ንዓኽስ ትበልፀኪ እያ፣ ሰላም ንዓኽስ ንግስትኺ እያ ዝብል ብዙሕ ነገር ብዙሕ ኮመንት ኣርሱ ዘይተፀበየተ ነገር ግን ደሞ ናብ ሶሻል ሚድያ ክትመፅእ ተለኻ ኩሉ ነገር ተፃዋርነት ክህልየካ እኒአዎ፣ ትዕግስቲ ክህልየካ እኒአዎ። ኣነሲ እንታይ እየ ዝሰርሕ ኣለኹ? እንታይ እየ ዝገብር ኣለኹ? ምስ መን እየ ኸ ዝሰርሕ ኣለኹ ኢና ክንብል ዘለና ንባዕልትና ዓርስና መጀመርያ ክንወቀስ ኢና ነለና እምበር እንድሕር ትንሰርሖ ኣለና ነገር ወይ ከዓ ምስቲ ንቃርቦ ሰብ ንሕና ዘይጎድአና እንድሕር ኮይኑ ስለልተፀሓፈና ስለልተፀረፍና ስለ ሕማቅ ኮመንት ልተፀሓፈሲ ይለግኦ እዩ ማለት ሲ ኣይኮነን። ብቻ እስኻ ነብስኻ ባዕልኻ ስለ ዝፈልጣ እንታይ ይገብር ኣለኹ እንታይ ሒዘኻ ክመፅእ እኒአኒ ናብ ሚድያ ኢልካ ኢኻ ክትሓስብ ዘለካ ኣብ ሚድያ መፂኻ ግን ሕማቕን ፅቡቕን ዘሎ ምዃኑ ክንፈልጥ እኒአና ማለት እዩ። ኣብ ሚድያ ሲ ዝፅራፈሉ እዩ ብዝሓለፈ ሂወትካ መፂኦም ይርብሹኻ፣ ብዝሓለፈ ሂወትካ መፂኦም ኣብ ኮመንቲ ይፅሕፉልካ እቲ ዘለኻዮ ዘይኮኑ ዝርኡ ወይ ከዓ እቲ መፃኢኻ ዘይኮነ ዝርኡ እቲ ዝሓለፈ ሂወትካ ደቂ ሰባት ማለት እዩ ካብ ባዕለይ ጀሚሩ እቲ ዝሓለፈ ሂወትና እቲ ዝሓለፈ ሕማቕ ድዩ ፅቡቕ ድዩ ንናዋዕሉ ኣማፃፃእ እኒአዎ ወዲ ሰብ ማለት እዩ። ኣተዓባቢኡ ድዩ ብልኾነ ይኹን መንገዲ ማለት እዩ እና እዙይ ላነኻኣኻ መፅሓፍ ዘሎ እዩ ክብለክ ደልየ ማለት እዩ። እዚኣ ላነኻኣኻ መፅሓፍሲ በቃ ብሕልፊ ኣብ ተጋሩ ማለት እዩ። ብእውነት ብሕልፊ ኣብ ተጋሩሲ ዘይተምሃርናኒ ነገርስ እዚ እዩ። በቃ ትሪእዎም ዘለኹም ኣምሓሮ ማለት እዩ ብፊልም መልክዕ ላገበሩ ኢዶም ኣልሚፆም ሚነዋለ ተይሰርሑ ኣብ ዓዶም ኮይኖም ዝዓወዩ ብዙሓት ኣለዉ። ተጋሩለ ብፊልሚ ድዩ ብድራማ ድዩ መልክዕ ከም ናማን ዘምስል እሞ ከዓ ጥቕሚ ዘለዎ ኣታዊ ዘለዎ ቢዝነስ ዘለዎ ነገር ሰሪሖም ብጣዕሚ ዝተቐየሩ ኣለዉ ካብቲ ንሕና ሓማም ንፀርጎ ልላዕሊ ማለት እዩ። ግን ኣነ እንታይ ይብለኹ መሲልኩም ሲ መጀመርያ ስለ ነብስና ኢና ክንወቅስ ዘለና እምበር ስለ ሰብሲ ሰብ መስትያትካ እዩ። ሰብ ጎደለኻ ይምህረካ እዩ። ጎደለኻ ይምህረካ እዩ ብርግፅ እስኻ ታሕቲ ኮይንካ ክሪአካ ደሞ ይደሊ እዩ። እስኻ ልዕሊኡ ኮይንካ ክሪአካ ሰብ ይደሊ ማለት እዩ። ገጣ ክትሰምዕያ ትኽእሊ ኢኺ መልሲኺ ለዓርሱ እያ ማለት እዩ። ለዓርሱ እያ እና ሰብሲ ሕማቕ ፅቡቕ ይፅሒፉለይ ሰብሲ ንምንታይ እዩ ከምዚ ልብለኒ ኣነስ ካበይ ብሰላምስ ብኸመይ ምክንያት እያ ካባይ ትበልፅ ኢልክሲ ብዙሕ ነገር ክትግደስሲ ኣይብልኪ ብቻ ንስኺ ትሰርሖ የለኺ ፅቡቕ ተኮይኑ ንዓኺ ዘዕግበኪ ተኮይኑ ንሂወትኪ በቃ ዕጋቢ ነገር ተኮይኑ ንቤተሰብኪ ደስ ዝብል ነገር ተኮይኑ ዝነክእ ነገር እንድሕር ዘይብሉ ኮይኑሲ ስለ ሰብሲ ንምንታይ ክትምልስ መፂኺ እያ ክብለክ ደልየ ብእውነት ሓደ ህዝብ ኮመንቲ ኣትየላ ርኦኽ ማለት ሓደ ንምንታይ ትምልስ ይብልኹ ነይሮም። ንምንታይ ስኡልክ ስራሕ ክለይ ትሰርሒ እንድሕር ስራሕ ኮይኑ ይብልኹ ነይሮም። ሓደ ድማ ይፀርፉኽ ነይሮም ከምዛ ናይ በቀደማይ ማለት እዩ። እና እቲ ስራሕ ንሱ ንስኺ እንድሕር ክትሰርሑ የደሊኹ ኮንኪ እንድሕር ምስሊ ተረዳዳእኺ ኣካል እንድሕር ልክ ስራሕ እዚ ልዕብየክ እንድሕር ኮይኑ መልሲ ተይመለስኪ ስርሒ ክብለኩ ይፈቲ ማለት እዩ። ብጣዕሚ ተናዲድኪ ስለ ዝረአኹ እየ ማለት እዩ ኣርሲየና ሰብ ካብ ሰብ ይበልፅ እዩ ማለት ኣይኮነይ።
ግን ኩሉ ሰብ ብርግጽ ማዕረ ኣይጽሕፈልካይ ማዕረ ኮመንቲ ኣይበካይ ማዕረ ኣስተያት ኣይበካይ እስኽሲ በቃ ማዕረ ምስ ሰብ ኢኹ ጓል 9 ወርሑ ኢኺ لمنتاي أنا خاو سلام يفلا لمنتاي سلام كما جرات تلتني يخوني ما عرى إخي بقى مس علم كس ما عرى إخي قلت الشعب تورحي إخي جين تلول لنجر ود سوسي بقى ليل أيو لصحف مالتي لا أخلى عقبك تخوين جين بجخي ملسحسي أي تمسي ندحر عادي أغير كختصر حدالي خي دس ندحر زي ولك برأس خي بيبع على خد حلنا خي ويك عمستو مسؤول سرحية لخ أكل ندحر دس زي ولك خوينو على خير تكد في يزلكي ويك عاد قصول يزلكي مسنا وسخ ما خير كمال تل على اللجين لامديات حارقكي تناديدكي تباشات إخي كتمسي عيدي لكن يبلك خم أنا مالتي ما لمن نياو سوية مالتي بق أنا ما أي خلي مالتي أنا سي حرق يلو علي جين خون خاوزي فيسبوك كاولي جمر يوتيوب كاولي جمر قالوا ولا فيديو يوسعنا يقولوا دمس سلا للني سلا سرحي حيان لهون إن بأني فيديو موسعلس قبل للني هون كيجين كل تمهير يعني فيسبوك أو يوتيوب سي بقى ورد يسهل له يبقى أساسي لعلي أخوين كخري أكاس أيد اللي نتقرش مالتي السخاجين سريح خاخت عب خمزلك سريح خاخت لوقت خمزلك كتور يزلك مالتي صبق تسرح لخا البعلخا حما تسرح لخا البعلخا سو دما ازي اسب مستيا اتيو سايس استايت كهب يولن ايكون كن زول لهم جين اتي استايت زبكا فليخا محاز اوتو زصرفا كان اوتو زمره كان ما فليخا مفلاط بودحري انس خلي حشكا ندحر كوينو تقصل حشكا اندحر زي كون كوين جين تدخل نجر قديفكا بخلي من قد ما تجمر مالتي بيتس بسجين كتدهال يبل كان مالتي بقولت أرس بتعمي يا مريرة لما أنت مالتي بتعمي يا مريرة خاك نبوكم لعقب بقولت بتعمي سمعيو تبدي أسي قرمي لأنه بتعمي يا مريرة أنا سي لم تأكم زيتولني لمن تاي تصرفني لمن تاي مالتي سي أستايت زيتوني يا بهالأس أستايت سي بخمزي من قد خد كد إذا لك خمزي سعيت كبري يخون كتولو نزل لكم بهامزي جركم سي أما جمري أنا يبعلا بدي حزا ختمت تلا بتعمتن أدواني يركون بتعمي بقى أرسية بيلخ تولواني يركون هذا لو بح حلنا يا خامي كلب مالتي بح مالتي بيتسب إن تتخيلوا أستايتنا خنهب زلنا نمبر لسه صريفنا لب خمس دنن ويك عرسودنين خمس نبر لعلينا خمسة يخون كنقبر أي بلنان كولكم يفدي مالتي بقى إيش تنصحف تسي لبسها استنك يا بؤنات مالتي لبسها استنك يا من هذا بقى حرق تغوين خمسة خماي مالتي جين حرق أيهم كلكم لو خمسة خمس رفض الأيس وا تجنيهم اللي الناسي حرق إخلاقكم كي تحرقوني إن لسه استحتي أنا هنكونسي أنا حقيو جيجا أيو أكون كنزول لهم مالتيو أو زيك تحزلي لكن جين السخي أحد مل سخت حيز كخت مسي أي ولكن بق أمل سخت ملسي ولكن لا آخي دس لك نجرت خوين مل سخت ملسي ولكن سريح خطلو وطي راح يزلكي اندحر أنا يقفن أيو لول كوين حادث ولا مسروق صوت راح يك حاسب زلهم بر تناديد كي لو شاشات مديها كتمسي ولكن أي تناددي يعني برتعي أجوخي للو يبقى كل نجار للو يو تبلك فوتي مالتي نايم ما أنت تحستي لزي أتمثل نيران تتمشاتكم شير سبسكرايب ناقوركم نتوعهم يفريني كولكم يفوتي سلازة داموسكم نيكاولي بي يزا مسكن لهزب تقراي السلام قصانة الرهوة سدتنا دما إيه حصرلنا أزي تأخلني باي باي سسونا يتطعمو فتوطبيا بلكم يغني لي